السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میرا نام انظار احمد اور آپ دیکھ رہے ہیں MDI ورلڈ میرا دین اسلام چینل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اگر آپ سب نے قرآن کا پچھلا پارٹ اگر نہیں دیکھا ہے تو آپ سب ہمارے چینل پر جا کر کے اس کو دیکھ لیجئے۔ دوستو، اب ہم پارٹ نمبر 77 شروع کرنے جا رہے ہیں۔ دوستو، آپ سب توجہ دیجئے گا اور میرے ساتھ ساتھ پڑھیے گا۔ چلتے ہیں دوستو، شروع کر رہے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا فَابْعَثُوا حَكَمًا من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما إن الله كان عليما خبيرا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا۔ دوستو، یہ جو نیچے نون دیکھ رہے ہیں، اگر یہاں رکیں گے تو بولیں گے فخورا، اور یہاں سے اب پڑھیں گے الذین بولیں گے، من الذین نہیں بولیں گے۔ من الذین یہاں نہیں پڑھیں گے اس لیے کہ نون کے نیچے زیر ہے۔ ہم مانتے ہیں یا الذین کیوں پڑھیں گے اور من الذین کیوں پڑھیں گے، تو پڑھنے کا طریقہ یہ ہے۔ دوستو، اگر ہم یہ سانس نہیں توڑیں گے، اگر ملا کر کے پڑھیں گے تو اس کو اس طریقے سے پڑھیں گے، مختالا فخورا للذین۔ کیا بولیں گے؟ فخورا للذین۔ اور اگر ہم یہاں سانس توڑیں گے تو بولیں گے مختالا فخورا، اور یہاں سے پڑھیں گے الذین، الف کے اوپر زبر لگائیں گے، الذین بولیں گے، للذین نہیں پڑھیں گے۔ دوستو، یہ ہے، اگر للذین اگر آپ کو پڑھنا ہے تو یہاں نہیں رکنے پڑیں گے، یہاں ملا کر کے پڑھیں گے مختالا فخورا للذین۔ یہاں سانس نہیں توڑیں گے تب بولیں گے للذین، اور اگر ہم یہاں سانس توڑیں گے تو بولیں گے فخورا، اب اس کے بعد یہاں سے پڑھیں گے الذین۔ الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله وأعتدنا للكافرين عذابا مهينا۔ والذين ينفقون أموالهم رئاء الناس ولا يؤمنون بالله ولا باليوم الآخر ومن يكن الشيطان له قرينا فساء قرينا وماذا عليهم لو آمنوا بالله واليوم الآخر وأنفقوا مما رزقهم الله وكان الله بهم عليما إن الله لا يظلم مثقال ذرة وَإِن تَكُ حَسَنَةً يُضَاعِفْهَا وَيُؤْتِ مِن لَّدُنْهُ أَجْرًا عَظِيمًا فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ
أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا يومئذ يود الذين كفروا وعصوا الرسول لو تسوى بهم الأرض ولا يكتمون الله حديثا يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون ولا جنبا إلا عابري سبيل حتى تغتسلوا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء أفلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم إن الله كان عفوا غفورا ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يشترون الضلالة ويريدون أن تضلوا السبيل والله أعلم بأعدائكم وكفى بالله وليا وكفى بالله نصيرا من الذين هادوا يحرفون الكلم عن مواضعه ويقولون سمعنا وعصينا واسمع غير مسمع وراعنا ليا بألسنتهم وطعنا في الدين ولو أنهم قالوا سمعنا وأطعنا واسمع وانظرنا لكان خيرا لهم وأقوم ولكن لعنهم الله بكفرهم فلا يؤمنون إلا قليلا يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزلنا مصدقا لما معكم من قبل أن نطمس وجوها فنردها على أدبارها أو نلعنهم كما दोस्तों ये आज का सबक हुआ है। इंशाअल्लाह हम उम्मीद करते हैं कि आप सब इस सबक को गौर से याद करेंगे। दोस्तों अब चल रहे हैं इंशाअल्लाह कल के सबक के लिए, फिर हम कल आपके सामने इंशाअल्लाह मिलेंगे। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।